بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار دی ݙیہاڑ ہے، 29 تاریخ ہے رجب المرجب دی، 19 تاریخ ہے جنوری دی تے 8 تاریخ ہے ماہواں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال سو، اللہ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک میں بڑا سخت قسم دا موضوع جیڑھا ہے او سلیکٹ کیتم۔ اوہی میݙے ہک سبسکرائبر ہے، اوندے حکم دے اتے۔ اے او ٹاپک ہے جیڑھا ساݙے معاشرے کوں بری طرح اپݨے اندر جکڑی پئے۔ اور میکوں گلہ ہے اپݨے منبر تے ٻہݨ والے علماء نال، عمائدین علاقہ نال یا پورے وسیب نال کہ اساں انہیں لوکیں نال یاریاں رکھی کھڑوں جیڑھے اللہ دے نال بھڑدے کھڑن، اللہ دے نال جنگ کھڑے کریندن۔ میݙا مطلب، میں تھوڑا جیہا اڄ گفتگو کریساں سود دی لعنت دے اتے۔ لیکن اوں کنے پہلے میں ارمان کرݨ چاہنداں، افسوس کرݨ چاہنداں کہ کراچی دے وچ ہک گل پلازہ ہا، اوندے وچ بھا لڳی ہے۔ او بھا کوں وسمایا نہیں ونڄ سڳیا۔ سݨدے پیوں کہ 18 آدمی جیڑھے ہن، او ایندے وچ شہید تھی ڳن، سڑ ڳن۔ 60 دے قریب لوگ ہن جنہاں دا حالی پتہ کائنی۔ عمارت دے ٻہوں سارا حصہ جیڑھا ہے، او منہدم تھی ڳئے، ڈھہہ ڳئے۔ اللہ ڄاݨے ہݨ تساں اوندے اندر دفن تھی ڳیو۔ اے وقت دے نال نال جیڑھا ہے نا، وضاحت ہوسی کہ او بندے کݙے ڳن۔ بہت بڑا جانی نقصان ہے، حادثہ ہے۔ اللہ تعالیٰ ایسے حادثات کنے محفوظ رکھے۔ بیسیکلی ایں پلازے دے وچ ٹوٹل کاروبار ہوندا ہا۔ اے ہار تھی ڳئے، لڑیاں تھی ڳیاں، جھنڈیاں تھی ڳیاں، بناؤ سنگار جیڑھا ڈیکوریشن دا سامان ہوندا ہے، اے ایندا پلازہ ہا۔ تے بھا لڳی، اللہ ڄاݨے کیڑھی ڳالھوں لڳی، حالی تے وجہ ہی سامݨے نہیں آ سڳی۔ بیسیکلی ایہو کجھ آہدے پن کہ شارٹ سرکٹ دی وجہ بھا لڳی ہے، لیکن او بھا اتنی شدید ہے کہ وسمایا نہیں ونڄ سڳیا۔ تے او عمارت گرمی دی وجہ کنے ڈھہہ پئی ہے۔ اللہ تعالیٰ انجھے حادثات کنے محفوظ رکھے۔ ٻہوں سارے لوگ سیاست کریندے پن ایندے اتے، حکومت سئیں نکمی ہے، حکومت سئیں کر کجھ نہیں سڳی۔ میں گزارش کراں، ٻہوں ساریاں چیزاں اللہ دی طرفوں ہوندیاں۔ تے او دعا کرو ناراض نہ تھیوے۔ جے تھی پوندے تے اونجھیاں لڳیاں بھاہیں وسما کوئی نہیں سڳدا۔ بس اللہ تعالیٰ کنے اللہ دی پناہ منگدے رہ ونڄو۔ اساں اوندا غیظ و غضب برداشت نہیں سے کر سڳدے۔ ڄلدوں ہݨ ویڈیو والے پاسے۔ سود دی لعنت دے بارے میں ڳالھ کرݨ پیا چاہنداں میں۔ سود دا میکوں پتہ کائنی، تہاکوں پتہ کائنی، کیا لعنت ہے سود۔ سود سدھا سدھا ݙسا ݙتا ڳئے کہ اللہ دے نال جنگ ہے۔ قرآن پاک نے وی ساکوں وضاحت نال ݙس ݙتے کہ سود کینجھی لعنت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مفصل احادیث موجود ہن اس سلسلے دے وچ، جیندے وچ ساکوں ݙسیا ڳئے کہ سود کیا ہے۔ ہݨ تہاکوں او مشہور حدیث دا تاں پتہ ہے پیا کہ سکی اماں دے نال زنا کرݨ دے مترادف ہے۔ ایندے بعد کوئی ڳالھ رہندی ہے، ایندے اتے ڳالھ کریجے، ایندی حرمت ݙسیجے کھڑا، ولا ای تہاکوں ہٹکیجے کھڑا جو ایں کنے دور تھی ونڄو۔ گزارش ہے، ہک ریمائنڈر واسطے میں تہاکوں ہک ݙو چیزاں ݙسینداں، حوالے ݙسینداں۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ست چیزیں کنے مسلماناں کوں منع کیتے۔ اوندے وچوں پہلی چیز ہے جیڑھی، او ہے شرک، اللہ دا شریک کہیں کوں نہ بݨاؤ۔ ݙوجھی چیز ہے جیڑھی شرک دے بعد، او ہے جادو کرݨ۔ تریجھی چیز ہے کہیں انسان کوں قتل کرݨ۔ اوندے بعد نمبر آندے سود کھاوݨ دا۔ چوتھے نمبر دے اتے جیڑھا سب کنے وݙا جرم ہے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود روکے، او ہے سود کھاوݨ۔ پنجویں نمبر دے اتے یتیم دا مال نہ کھاؤ۔ چھیویں نمبر دے اتے جہاد تھیندا پیا ہوئے فی سبیل اللہ، اتھوں کنے فرار جیڑھا کرے، ایندے کنے وی بچو۔ تے ستویں نمبر دے اتے ہے، تساں شاید سݨ تے حیران تھیسو، جیڑھا کم اڄ کل ٻہوں زیادہ تھیندا پئے، پاک دامن عورتیں دے اتے کہیں قسم دی تہمت یا بہتان لا ݙیوݨ۔ پرائی دھی بھیݨ دا ناں گھن کے، اے سئیں ایں ہے، اے سئیں ایں ہے۔ تھی سڳدے اوں اے کم نہ کیتا ہووے، اوں اے غلطی نہ کیتی ہووے، اے تہمت اچ شمار تھی ونڄے۔ ساݙے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود اساکوں روکے کہ اے کم نہ کیتا کرو۔ ہݨ ٻی ڳالھ اے کہ پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھے معراج دے اتے تشریف گھن ڳئن، آپ کوں ٻہوں ساریاں چیزاں ݙکھایاں ڳئن اتھاں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں جو جو ݙکھایا ویندا پیا ہا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں اوندے متعلق بریفنگ ݙیندے ویندے ہن حضرت جبرائیل امین۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں اتھاں ہک لوکیں دا گروہ ݙکھایا ڳئے، جنہیں دے پیٹ ہک کمرے دے برابر ہن، کمرے جیݙے وݙے۔ انہیں دے وچ نانگ ہن، ایویں ڄلکدے پئے ہن، چلدے پلدے پئے ہن، جیڑھے ٻاہر کنوں ݙٹھے ونڄ سڳدے ہن کہ سانپ ہن انہیں پیٹیں دے وچ، اور او چلدے پئن، پلدے پئن، بڑے زہریلے قسم دے سانپ۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ݙیکھ کے پریشان تھئن اور جبرائیل امین کنے دریافت کیتے نے کہ کون لوگ ہن۔ حضرت جبرائیل نے آکھے کہ اے سود خور لوگ ہن، اور آپ انہاں دی ایں حالت کوں ݙیکھ کے یا اے ڳالھ سݨ کے بڑے پریشان تھی ڳئن۔ ہݨ ایندے بعد میݙا خیال ہے ایندے تے مزید گفتگو دی گنجائش نہیں رہندی۔ ہک لعنت ہے۔ اللہ دے نال جنگ ہے۔ اساں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدوں، ایں کڑے دے وچ اگر اساں ہیسے تے یار اللہ دے نال جنگ دا تصور کیتا ونڄ سڳدا ہے؟ نہیں کیتا ونڄ سڳدا۔ اللہ دے نال جھیڑا کیتا ہا، مقابلہ کیتا ہا فرعون نے، نمرود نے یا ٻئے کجھ بدبخت ہن انہیں۔ ہک کلمہ گو مسلمان تے کم نہیں کر سڳدا نا۔ بھلا جیڑھی میری علماء وقت کنے شکایت ہے، او اے ہے کہ ہݨ اساکوں لوگیں کوں قصے کہانیاں نہیں سݨاوݨے چاہیدیاں۔ اپݨے شاندار ماضی کوں ٹٹولݨ دی بجائے ہݨ لوگیں دی اخلاقیات دے اتے ڳالھ کرو۔ منبر دے اتے کھڑ کریں لوگیں کوں سود دی حرمت ݙسو۔ ایں کنے بچݨ دا جیڑھا ہے نا، ہدایت کرو، تلقین کرو۔ رشوت دے اتے ڳالھ کرو۔ قوم دی مجموعی اخلاقیات دے اتے ڳالھ کرو۔ لوگ جیڑھے بے حیا تھیندے ویندن، وݙے چھوٹے دا قدر احترام نہیں رہ ڳیا، ایندے اتے ڳالھ کرو۔ وعید سݨواؤ لوگیں کوں، ݙسو کہ اے نہیں کرݨا، اے ساریاں چیزیں کنے باز آ ونڄو۔ کجھ سال پہلے لوگ ݙسیندن کہ مطلب اے کوئی چور ہویا، کوئی کہیں دی عزت دا برا ہویا، گھٹ تلیندا ہویا، گندی چیز ݙیندا ہویا، سارا وسیب اوندے نال سوشل بائیکاٹ کریندا ہا۔ اڄ کل معذرت دے نال اے سود خور لوگ جیڑھے ہن نا، ہک تے اے تساں ݙٹھا ہوسی کہ جیڑھا ایں سود آلی لعنت دے وچ پئے، او ناکام کائنی تھیا۔ کہیں قسم دا کوئی کم کاروبار کیتے سی، او جیڑھا ہے نا، اونکوں ایویں ݙیہاڑیں دے وچ اونکوں دولت اندی ڳئی ہے۔ ٻہوں سارے لوگ میں تے ݙٹھن اپݨے ایریے دے وچ جیڑھے ایں لعنت دے وچ جو پئن نا، انہیں کوں بابا پھل لڳدے ڳئن، اڄ گاݙیاں تے چڑھے ودن، اڄ او علاقے دے وچ معزز بݨے ودن۔ بیسیکلی اے تہاݙے اساݙے ایمان دا جیڑھا ہے نا امتحان ہے کہ اساں انہیں کوں ݙیکھ کریں تے ساݙا ایمان ڈولے نہ، اساں مستحکم رہ ونڄوں کہ یار ساکوں قرآن ݙس ݙتے، ساکوں حدیث پاک ݙس ݙتے کہ اے چیز اللہ دے نال جنگ ہے، اے لوگ اللہ دے نال جنگ پئے کریندن، لہذا اساں اے کم نہیں کرݨا۔ لیکن بدقسمتی ہے ساݙی کہ اساں وی ہیں رو دے وچ وہہ ویندوں۔ کھاد تھی ڳئی، ٻیاں مختلف چیزاں تھی ڳیاں، اے تاں دھڑلے نال چلدا پئے، موٹر سائیکل ݙیندے پئن، ٹریکٹر تہاکوں ضرورت ہے، دنیا دی غرض ہے کہ کوئی چیز تہاکوں چاہیدی ہے نا، او تہاکوں اے لوگ ݙے ݙیسن۔ ولا اے اتنے ندری ہوندن، اتنے بے حیا ہوندن، میں انہیں اکھیں دے نال ݙٹھی کھڑاں کہ اے لوگ ایندے نال کریندے کیا ہن۔ اگر اے بے حیا نہ بݨن، اے ندری نہ بݨن، تے انہیں کوں پیسے ݙینا کوئی نہیں۔ اے جہان کھلیسن، تماشا بݨیسن، تہاکوں سرعام بے عزت کریسن۔ میں، اللہ تعالیٰ معاف کرے، ہک ایسے بندے کوں ڄاݨداں جیڑھا اے کم کریندے سود دا۔ اوں کہیں کوں پیسے ݙتے ہوئے ہن، انہیں شاید ویزا چا کریں کہیں بندے کوں سعودیہ بھیڄا ہا۔ اوں سعودیہ دے وچ اوں بندے کوں، بیچارے کوں اللہ دا سݙ تھی ڳئے، اونکوں ہارٹ اٹیک تھئے، او فوت تھی ڳئے۔ اوندی کجھ ݙیہاڑیاں دے بعد لاش آئی ہے، اوندا جنازہ وغیرہ تھئے، تدفین وغیرہ تھئی ہے۔ اوندے کجھ ݙیہاڑیاں دے بعد اوندی نیاز آ ڳئی ہے پیسیاں دی، پیسے ݙیو میکوں۔ انہیں آکھیا، یار تیݙے سامݨے وے، ساݙا بندہ فوت تھی ڳئے، اساں ہوندے وچ رجھے رہ ڳیوں، اساݙا خرچہ تھی ڳئے اوندے کفن دفن دے اتے، اوندی قل خوانی دے اتے، اساں کنوں پیسے ذرا نہیں تھیندے، توں ہی ڄاݨدیں، تیݙے سامݨے اے سارا کجھ تھئے، تھوڑا جیہاں صبر کر۔ پتہ ہے اوں کیا آکھے؟ اوں آکھے، تہاݙے جوان کوں میں مارے کیا؟ میں کہیں شے دا ذمہ وار کائنی، میکوں میرے پیسے ݙیو۔ اے جملہ، اے ڳالھ انہیں دے دل دے اتے کیجڑی بجلی بݨ کے ڈٹھی ہوسی، اے تساں بخوبی سمجھ سڳدو۔ اور تساں انہیں دے ڈھیٹھ پن the level check کرو ایں ڳالھ دے نال کہ کہیں موئے دا ساکوں ارمان کائنی۔ اساں جیڑھا اپݨے پیسے دے اتے حرام گھنݨے تساں کنوں، او ساݙا ݙیو چا۔ ڳالھ اے ہے کہ مجبوری دی صورت دے وچ اے لعنت دے نیڑے نہ ونڄو۔ ہک تے اپݨی عزت دا جنازہ کڈھویسو علاقے دے وچ، وسیب دے وچ، اے لوگ کہیں کوں معافی کائنی ݙیندے۔ ݙوجھی ڳالھ اے، جنت کنے دور تھی ویسو، کیونکہ تساں انہیں لوگیں دے نال لین دین رکھے جیڑھے خدا دے نال جنگ کھڑے کریندن۔ اللہ تعالیٰ معافی ݙیوے، اللہ تعالیٰ بخشے، اللہ تعالیٰ حلال کھاوݨ دی توفیق ݙیوے، اور اللہ تعالیٰ کݙاہیں کوئی ایجھی مجبوری نہ ݙیوے کہ ایسے لعنتی لوگیں دے اڳوں ونڄ کریں سوال کرݨا پوے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، سلامت رہو، وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھے، میکوں دعا یاد رکھے جی۔ جیندے تے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔